واجہ دیم سوال چی وڑیں کہ اللہ سبحانہ تعالی یکے ہما کہ جو استیں قاتلیں، یکے ہما کہ مفسدے جو استیں زمین توکا فساد پھیلائینی، آوانی قتل اجازت دنتے۔ چونکہ ما بچاراں مئے ملک توکا منشیات کاروبار سر عام ایں۔ اولی ایشیں کہ منشیات توکا کجام کجام چیز منشیات توکا ایں۔ دومی ایشی کاروبار کنوکیں مردم اے مفسدے فساد پھیلانوکے یا کہ نہ؟ اگر فساد پھیلانوکے تو یک عام مردم ایشی قتل کنگ اجازت است یا کہ نہ؟ جی محترم، اول شیں کہ مخدرات ہر آ چیزے کہ آئی توکا نشہ ماں، انسانا نشہ کاں اور آ اللہ حرام کتا، مخدرات گوشگ بیتیں۔ جی۔ خمر، شراب۔ اور ہرچی کہ آئی توکا ہما خمر علت مانا۔ جی۔ مثلاً نشہ آئی توکا ماں۔ جی۔ یا آئی توکا صحت نقصانیت سمجھانا چی ہستن۔ پرچہ کہ اللہ تعالی فرمانی شراب توکا، خمر توکا چیزے فائدہ بل نقصانی زیادہ تر۔ گیشتر انت۔ جی۔ ہر آ چیزے کہ آئی نقصان گیشتر انت۔ جی۔ اور آ انسان نشہ کن تو آ مخدرات توکا شامل انگو۔ چہ آ سگریٹ ء بگر تمباک ء تاں برو ہما آخری کرسٹار و شیشہ وغیرہ برسی، درست مخدرات توکا شامل انگو۔ مطلب سگریٹ، تمباک، نسوار، ادرا۔ جی ہاں۔ جی۔ اور اشی ما بزانے ہر آ چیزے کہ اللہ حرام کتا، جی۔ آئی بہا کنگ و حرام ہے، آئی قیمت زورگ و حرام ہے۔ پرچا کہ آ چیز اللہ حرام کتا، تو حرامیں چیزے چون رواں یا بہا کنن؟ آئی اللہ تعالی حلالیں چیز جوڑ کتا۔ فرما سمجھانا، اللہ تعالی فرمانی، "وحل اللہ لکم الطیبات"، اللہ شمے واسطہ طیبیں چیز حلال کتگاں۔ آ چیز کہ انسان صحت واسطہ ہم مضر ہیں اور پدا اللہ حرام ہم کتا، آئی توکا نشہ مانے، تو آئی بہا کنگ، آئی ورگ، آئی استعمال کنگ حرام ہیں۔ جی۔ لہذا اللہ تعالی فرمانی، "ولا تفسدوا فی الارض بعد اصلاحها"، زمین سرا فساد پیداک مکنے، آئی اصلاح چہ بعد نے آ زمین خوشحال ہیں، آ زمین توکا مردم خوشحال ہیں۔ فساد گوشن بگاڑا۔ جی۔ سمجھے نا؟ بگاڑ مختلف طریقہ جوڑ بیتے ہیں۔ قتل و غارت گری ہم جوڑ بی، جلوس و ہڑتالان شکل ہم جوڑ بوت کت کن فساد، مخدرات و خرابکاری و زنا و بدشی توکا ہم بوت کت کن۔ تو ہر آ چیزے کہ آ انسانیت توکا بگاڑ پیدا کن، تو خرابی پیدا کن، آ فساد ہے۔ سمجھے نا؟ ہمے وڑ کہ منشیات کاروبار۔ منشیات کاروبار۔ جی۔ تو اے منشیات صرف یک سمجھے نا چیئے نہیں، بلکہ یک فساد ہم بلاہیں۔ جی۔ اور یک انتہائی بلاہیں تباہی، بلکہ چہ کینسر ہم گنتریں۔ قوم بربادی بنیاد۔ اے چہ بھی ہمیں وبا کرونا یا چہ ہم گنتریں وبا اے۔ جی۔ پرچہ کہ پورے معاشرہ یا ختم کن۔ تو ہنچو کہ اسلام توکا یک فساد پھیلائنی، آیا اسلام حکم کہ آیا سمجھے نا بگر یا کجا مطابق سزا بدے و آیا بکش، ہمیں وڑا کہ رہزنا یا کہ فساد پیدا کنا زمین سرا، بگاڑ پیدا کنا، آنی حکم کشگ ء گئے۔ ہمیں وڑا مخدرات کہ یکے بہا کن، اسلامی قانون یا اسلامی حکومت یا ہر حکومت ء حکم ہے کہ آیا بایدیں بگپت و آیا سخت سزا بدن۔ جی۔ پرچہ کہ اسلام چیزے سزا کہ دیگ آئیں جرائمانی سرا، سختیں سزا دیگ آئیں گو، اشی مطلب نہیں کہ اسلام ظلم کنگ آئیں۔ ہما جرائم روکگ واسطہ تائیں سزا یا تو مدیہ جرائم روکگ نہ بی۔ جی۔ اے جرائم کہ تو کنے سخت قانون تی بی نو گڑا ما لوگ زانک میں، اور اے بلا تفریق، چاہے امیرے یا غریبے، افسرے، ہر وڑے نہیں بی۔ قانون ہما چیزیں کہ کس معاف نہ کن۔ جی۔ اگر وزیر اعظم چکیں، صدر چکیں، قاضی چکیں، ہر کس چکیں، آ کجام جرائم حدود، اگر زنا مبتلا بو، ثابت بو، آئی حد لگی، دزی دستا، دزی ثابت بو، چاہے آئی حد لگی، چاہے کائن من کن، ہر کبھی بیتنگو۔ ہمیں وڑا مخدرات بہا کنوک، اے مستریں فساد دنیا توکا کہ پورا انسانی نسل ختم کنگا ہیں۔ یک بیماری کفی اللہ کاری۔ جی۔ تو ما آئی چنچو تدابیر کنے، کرونا کپت، ما خوراک چنچو طرف پابند کو، ما وتی دب بستا، ما جماعت نماز یلہ داک، ما چی وبایا بہ بچیں۔ مرچی یک انچیں بلاہیں وبائے مئے توکا دور دیگ بوگائیں کہ مئے نسل ہرچی چست بیا ہمیں تو طرف روگائیں گو اور ما خاموشیں۔ ما اشی ہچ بند و گرفت کنگا نہیں، ما حکومتا وتی مطالبہ کنگا نہیں، حکومت پدا ہما مردماں سرپرستی کنگا ہیں، بلکہ ہمانا عہدہ دیگا ہیں، ہمانا دیما برگا ہیں گو کہ آہانا مئے ملک توکا بلاہیں وبا پھیلائیں تو اندازہ رسیں تا آہانا باقاعدہ اعلیٰ سرپرستی آہانی بوگا ہیں گو۔ جی۔ آہانی بل با گاٹ آہانی حفاظت بوگا ہیں گو۔ تو ادا عواما ضرورت ہے کہ آ باید اس طرح سخت احتجاج بکن۔ یکے ہما وتی علاقے مردمان اے چیزا میلیت کہ مئے علاقے توکا بیائیں، مئے پورے نوجوان نسل برباد بی۔ آئی صرف زندگی نہ، بلکہ آئی پورے آ نہ مرتا یا زندگیں۔ آ انسانیت قابل نہ ہیں۔ آ چی زندہ وتی پورا ختم بی، نہ جنین زرت کت کن، نہ چک زرت کت کن، نہ مات پت کرا زرت کت کن، نہ معاشرہ آئی دگہ اہمیت دات کت کن۔ تو لہذا مخدرات بہا کنگ اے فساد بلاہیں زمین توکا۔ انچیں فسادے کہ آئی سزا موت ہیں۔ حکومت بایدیں آئی بکشی، آ مردم کشت نہ کن حکومت، بلے ہاں، آ مردم مطالبہ کت کن حکومت ءَ کہ منی توکا اے وبا پرچا ہستیں، چاہے سرکاری مردمے کنگا ہیں، چاہے وزیرے کنگا ہیں، چاہے ہر کس کنگا ہیں، آئی بایدیں روکگ بہ بی۔ اور اش توکا عوام پورا اتفاق بہ بی، پرچا کہ پورا تئی نسل تباہ کنگ دمبا انگو۔ یک مردم پہ وتی پیسہ کمائینگ واسطہ یک بلاہیں نسل تباہ کنگا، یک بلاہیں ہر ملک توکا بلاہیں قانونی جرم ہے۔ سعودی عرب ءَ تو سزائے موت ہیں۔ جی، باز ملکاں، یورپ ملکاں سزائے موت ہیں، سمجھے نا؟ ایئرپورٹ ءَ سعودی عرب ءَ انچو گرگ بوتے، شنطہ توکا، سمجھے نا، مخدرات گرگ بو، گوشی ابشر بالموت، ترا موت بشارت ہیں۔ تو شتگ ئے، تئی جرم ثابت ہیں، باقاعدہ ہما دمانا ترا قاضی، سمجھے نا، تئی گردن ءَ چست کن، پرچہ تو بلاہیں بگاڑے پیدا کنگا ئے گوں۔ جی۔ تو مئے ملک توکا آزادی ہیں۔ مئے پورے نوجوان نسل تباہ بوگا ہیں گوں۔ لہذا اشی واسطہ، اشی بہا کنگ، ہر مسلمان کہ اشی توکا ملوث ہیں، آ وتارا تباہ کنگا ہیں قیامتا۔ اللہ تعالیٰ نبی فرمائے، ہر آ جسمے کہ آئی، سمجھے نا، تقویت یا آئی غذائیت حرام سرائیں، اللہ تعالیٰ آئی جنت پر آئی واسطہ حرام کتگا، جنتا برو۔ جی۔ تو ما وتی چکاں حرام وارینگایاں، ما وتی جندا حرام وارینگایاں، اے بلڈنگ و ماڑی وغیرہ کہ ما زرتگاں پہ مخدرات زر سرا، اے جہنم آس کہ ما زرتگاں۔ جی۔ ما یک جہنمی بلڈنگ توکا نشتگاں کہ ما مخدرات زرا زرتا۔ ما یک بلاہیں فجارو گاڑی ہے، ما یک جہنم آس گاڑی سواراں کہ ما مخدرات ذریعہ زرتا اور یک نوجوان نسل اے گاڑی پشتا من تباہ کتا۔ اے بلڈنگ پشتا ما یک نوجوان نسل وتی ملکی یا دگہ ملکی تباہ کتا۔ اے یک بلاہیں عذاب توکا ہے۔ تو اشیا مسمجھ کہ ما سیراں، ما سرفرازاں، بلکن تو تباہی طرفا شتگ ئے۔ جی۔ لہذا ہر حال توکا اگر تو یک جھونپڑی سوار ئے، بلے اعلیٰ مردم یا جھونپڑی توکا ئے، پہ وتی زند ءِ کمائی ءَ کمائینتا، چا بلاہیں بلڈنگ ءَ شودارین ءِ کانچینگ تو مخدرات ذریعہ یک نسل تباہ کتا، قیامت ءَ تئی واسطہ ہمے کڈک بہتریں۔ جی۔ اور ہما ہر کہ تو سوار ئے، آپ بلاہیں پجارو و ایئر کنڈیشن گاڑی ءَ کہ تو پہ مخدرات ذریعہ کمائینتا، پشتا یک نسل تباہ کتا، اے تئی واسطہ جہنم آس ئے۔ لہذا اے مفسد فی الارض ئے، مخدرات بہا کنوک، اشیا جبراً روکگ بی، انچو کہ اللہ نے فرمائے، من رأى منكم منكرا فليغيره بيده۔ ما پبلک باید آئیا جبراً بروکیں۔ آئیا حکومت حوالہ بدیں، چاہے ہر کبھی بھی، حکومت آئیا بگی، حکومت آئیا معاف مکن، حکومت بھی آئی جاگہانا ضبط بکن، آئی سمجھے نا مالا ضبط بکن، تاکہ مئے ملک توکا اے وبا تاں بلاہیں قانونی پاس نہ بی، تاں حکومت ساتھ مہ داں، تاں پبلک یک جاگہ مہ بی، اے وبا ختم نہ بی۔ اشی ختم کنگ واسطہ اے فساد بلاہیں۔